مڑاداراں، انچو کہ شما گندگا ئے، مرچی ما گنہ ءَ اسٹار جناح کرکٹ کلب ءِ چیردستی ءَ آل ڈسٹرکٹ شہید یاسین بلوچ ناک آؤٹ کرکٹ ٹورنامنٹ بندات بوتا۔ مرچی آئی ءِ اولی میچ بوتا۔ او اے اولی میچ ءَ لبنان مند اور ساچان ناصر آباد ءِ ٹیم دیم پہ دیم ءَ۔ اور اے کرکٹ ٹورنامنٹ ءِ آرگنائزر فیصل رند۔ ما اے کرکٹ ٹورنامنٹ ءِ بابت ءَ وتی ادے ساڑی ئیں مہمان و آرگنائزراں ءَ جست کریں کہ آ اے کرکٹ ٹورنامنٹ ءِ ایر کنگ ءِ پشت ءَ چے آہانی مول مراد انت۔ ما اولی ٹورنامنٹ ایر کتا کہ کسائیں کسائیں بچکاں، پلیئر انت اگا ہمیشاں کہ نوجوانیں بچکاں نشہ و منشیات ءَ چہ چیزا چہ بہ بچاں۔ انشاءاللہ ما اچو اسپورٹ ءَ دوست داریں کہ الحمدللہ ما دوست داشتہ بھی، دوست دارن نے اور گونڈیں کسائیں بچکاں ما منشیات و نشہ چہ باز کنٹرول بکنیں۔ کسائیں بچکاں آوارہ گردی ءَ چہ بایدیں بہ بچنت، اسپورٹ بکننت، فٹبال ایں، کرکٹ ایں، والی بال ایں، سجین اسپورٹاں چہ لیب بکننت۔ اچھا، میں انشاءاللہ ما آئندہ بھی وڑیں اچھیں ٹورنامنٹ ایر کتا، ایر کناں بھی، اور انو بھی ہم کہ ایر کتا ما آل ڈسٹرکٹ تقریباً ایشی ءَ 39 ٹیم ءَ، 39 ٹیم ءَ مشتمل ایں۔ اے ٹورنامنٹ انشاءاللہ شما شریں وڑی ءَ چلائیناں۔ اسپورٹ مئے علاقہ ءِ توکا باز یعنی سب، یعنی سک باز شریں یعنی عملے۔ ایشی وجہ چی نوک نیالیں شریں گونڈیں گونڈیں بچکاں یعنی اسپورٹ ءِ وجہ چی بچگاں نشہ ءِ توکا۔ انو مئے علاقہ ءِ توکا منشیات انچو سر عام ایں، ما شما وت بھی گندگاں۔ الحمدللہ چندیں انچیں علاقہ ہستاں، اسپورٹ بالکل شر اچھی وڑی ءَ داشتہ کہ مرچی مئے علاقہ ءِ ورناہاں یعنی شریں وڑی ءَ یعنی سپورٹ رستہ۔ اور باقی ایشی کہ ما اے ٹورنامنٹ شہید یاسین کہ مئے علاقہ ءِ توکا یک نام و گرامی مردمے بوتا، تقریباً پیسرا سابق ناظم بھی بوتا، ما ہمائی ءِ یعنی شہیدی ءِ یعنی وجہ چہ یعنی ما اے ٹورنامنٹ ایر کتا، ہمائی ءِ یعنی حق ءَ ایر کنگا۔ اسپورٹ مئے سوسائٹی ءِ واسطہ، مئے چاگرد ءِ واسطہ سک باز اہم ایں، پرچہ کہ اے ہما ناگہانی جو است، نشہ و دگہ سلیں عادتاں چہ بچائینی نوجوان نسل ءَ را۔ اور مئے علاقہ ءَ اسپورٹ ءِ کا چیزی چیز است کہ آ ما سرکاری حوالہ ءَ چہ ہچ جو است سپورٹ نیست ایں۔ اپنی مدد آپ ایں، جیسے کہ ادا پیسر رند ٹورنامنٹ ایر کتا، آ جو است کھلاڑیاں اور ادے ٹورنامنٹ ایر کنتے۔ اور ما درخواست کناں گوں وتی سرکار ءَ کہ آ ادا اے وڑ ایکٹیویٹی بکنتے۔ کہ آ اسپورٹ ءَ را دیما ببارتیں، دیما ببارتیں تاکہ مئے نوجوان جو ہستاں اے سلیں کار چیزاں ایشاں چہ بہ بچنت و اے اسپورٹانی میدان ءَ بیانتیں۔ ما دیریں ایریا لیباں، مئے فیورٹ ایریا ایں۔ اے علاقہ ءِ مردم گیشتر مارا فیورٹ وتی ٹیم سمجھاں۔ و ما فیصل رند ءِ منتا کریں کہ آئیں مارا چو دیرا لوٹائینتا۔ و مارا باز وشی بی کہ ما اے علاقہ کائیں لیب کنیں، وتی ٹیلنٹ ءَ پیش داریں۔ امید کنیں آؤکیں ہرچ ٹورنامنٹ باں، چیز باں، ما کائیں بہر زیریں۔ اور ایشی ساتھ ساتھ مرچیگی میچ ایش انت کہ ما ڈسٹرکٹ ٹورنامنٹ، ہرچ وڑی ٹورنامنٹ با الحمدللہ ما پارٹیسپیٹ کنیں، حصہ زورگا ایں اور ہرچ ٹورنامنٹ حصہ ایں۔ اور مرچیگی میچ منی خیال علاقہ ءِ توکا مند ءِ اسپیشلی شتریں و مستریں ٹیم ءَ اور آئی ءِ دیما یک جوانیں وڑی ءَ منی خیال کٹگ مئے واسطہ یک بلاہیں کامیابی اسٹیپے اولی۔ لیب و گوازی ورناہاں چاگرد ءِ تہا نہ ایوکا چہ سلکاری و نشہ و بدیں عادتاں رکینی، بلکنا لیب و گوازی آہانی ذہنی و جسمانی ردوم ءِ واسطہ سک المی و اژدری انت۔ کیمرہ مین امجد مراد ءِ ہمراہی ءَ الطاف بلوچ، گنا، تربت۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔